ڪنب مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حبيب الله اڄڻ موجب اسسٽنٽ ڪمشنر ڪوٽڙجي دريا خان چانڊيو پاران اوچتو ڪنب شهر جو دورو، شهر جي حالت ڏسي ٽائون عملي کي ڇنڊ، حد دخلين خلاف سخت ڪارروائي ڪرڻ ۽ ڀاڻ بليڪ تي وڪرو ڪرڻ جي شڪايت تي ڊيلرن وٽ دڪان جي رسيد نه هجڻ دڪاندارن کي وارننگ، سومر جي ڏينهن تائين ڊيلرن کي رسيد بڪ ٺهرائڻ ۽ آبادگارن کي ڀاڻ سرڪاري ريٽ کان وڌيڪ رقم تي وڪرو ٿيڻ تي قانوني ڪارروائي ڪرڻ جي وارننگ، شهرين پاران اسسٽنٽ ڪمشنر جي ساراهه ۽ خوشي جو اظهار. जैसे ही ऑफिस का चार्ज लिया तो आते साथ ही मैं आज आवाम की अदालत में मैंने अपने आप को पेश किया और उसके साथ साथ मैंने जो है ना प्राइस कंट्रोल के हवाले से मैं मार्केट में निकला। आपकी शिकायत, आवाम की शिकायत बिल्कुल सही थी। मैंने कुछ जगहों पे जो है मैंने प्राइस ज़्यादा थी तो वहाँ पे मैंने फ़ाइन भी किया और इन जो है ना इस एक्टिविटी को हम जो है डे टू डे बेसिस पे जो है ना कंटिन्यू करते रहेंगे।